باورتون نمی‌شه، این مرد اسم بچه‌های خودشو نمی‌دونه، چون یکی دوتا که نیستن، 102 تا بچه داره، 12 تا زن، 578 تا هم نوه داره. موسی اسم بچه‌هاشو توی دفترچه نوشته که یادش نره. موسی می‌گه احساس می‌کنم به اندازهٔ کافی بچه دارم و دیگه می‌خوام استراحت کنم. موسی، الله سنین تیفاغی داغیتسین، موسی، نه خبریندیر؟ گئده به او زاد به قابار اولمور. گئده بیر هله اؤزو ده ایندن بئله ایسته‌ییر بو دینجه چیخا. الله سنین تیفاغی داغیتسین آخی بیر. گئده سنی شناسنامه زاد اؤهده وئر، کیتاب دفتر ده اؤهده وئرمز کی، او قورقودون آدین یازماغا. دؤولت گئده گرک سنه بیر هاردی وئره، شناسنامه وئره، دئیه قورقودون ازین وورون بو هاردا. گئده به بونلارین اؤیون، بونلارین چؤره‌یین هاردان یئتیریرسن؟ والله، یعنی بونلارا چؤرک وئرینی یونجا تؤکه‌سن قاباغینا، آرپا تؤکه‌سن، گئنه یئتیرمک اولماز آخی. یا ابوالفضل. موسی، قرآنا آند اولسون، او زامان کی من خدمت ائله‌ییردیم، بیزیم پادگاندا دا هئچ بیر بئله آدام یوخ ایدی. به الله سنین تیفاغی داغیتسین، گئده. اؤزووه رحمین گلسین، گئده اونلارا رحمین گلمیر، لااقل اؤزووه رحمین گلسین. یوللا گئتسین بو موسالارا باخ، یوللا گئتسین موسالارا.